دروت ءُ درہبات۔ من آں سرمد بلوچ۔ گوستگیں روچ ءَ دینی عالم ءُ اسکالر واجہ مولانا عبدالسلام عارف ءِ نیمگ ءَ ماں الیوسف اسلامک اکیڈمی لیاری کراچی ءَ راجی جہدکار، بلوچ کلب بحرین ءِ بنگیجی باسک ءُ جہگیر ءُ بلوچی تامرانی مزن نامیں ازمکار واجہ اسماعیل آزاد ءِ شرف ءَ یک پر مڑاہیں دیوانے برجم دارگ۔ واجہ اسماعیل آزاد ءِ نام ءُ توار ءُ ممکن ایں بازیں دوست ءُ احباب چہ منی ءَ شرتر آئی کارکردگی ءَ زاناں۔ آئی فلم آناں، آئی کلپ آناں ءُ ایدگہ آدگران اش دیستا ءُ چارتگ اش۔ ما واجہ ءِ جند دیستا، اولی برا بحرین کہ ما شتیں۔ چو سلام علیک بوتا، ٹیلیفون ءَ، واٹس ایپ ءَ ہمیشہ سلامی داتا، حالی گپتا۔ بلے بحرین ءَ کہ مئے سر کپت واجہانی خدمت ءَ، ماشاءاللہ، شریں پیمے ءَ منا تحویل اش گپت۔ شریں پیمے، ہما پیم کہ پیشی بلوچاں گوشتا ءُ ما اشکتا۔ ماشاءاللہ، اے بحرینیاں پورا ہما پیم، ہما مڑاداری، ہما عزت داری، ہما مہمان نوازی، ہما جی ءُ جان کہ اے 50 روچ کہ من بحرین ءَ گوازین، آخرا من جاگہ کہ پم دل من لکھتم۔ من گو آخر من وترا چہ بحرینیاں پچ گپت ءُ دراتم۔ چو نبو کہ پہ وشیں دلے مرا بیلا۔ من وترا چہ آیاں پچ گپت ءُ پدا چہ بحرین ءَ منی در کنوک ءُ آ ڈن ءَ بروک واجہ اسماعیل وت بوت ءُ وت منی دگہ یک عزیزے ءَ واجہ حاجی امید علی۔ الحمدللہ، یعنی قدرتی ایک اللہ ءِ نظام ءِ طبعی گپے کہ ہمیشہ انسان وت مہ وتا ہما کسا نزیک بی کہ آئی زبان یکے بہ بی، آئی قوم ءُ ملک یکے بہ بی، اے خود بخود کشش ایں طبعی۔ تو کلیں خلیج ءَ ہستن بلوچ ماشاءاللہ شریں، یعنی حیثیتانی تہا آیاں۔ لیکن دو چیزے تہا دو ملک، چہ اے مئے بلوچاں اودیگاں خلیجیاں، دو ملک ءِ بلوچ مستثنا ایں، یکے بحرین، یکے عمان۔ آیانی تہا ہما بلوچی زندگی، بلوچی احساس، بلوچی شعور، اے باقاعدہ ہست ایں ماشاءاللہ۔ بس ہمیش ایں کہ نوکیں نسل ءِ حوالہ ءَ کم قدرے فکرمندی لوٹی۔ جی، جی۔ باقی درمیانی نسل، کوہنی اگر کسی کہ بوتگ ہم سرچمے عمرگان مستریں واجہ، واجہ کارا خدا ہستن لائقیں مردم ماشاءاللہ۔ واجہ سعدی ایں، واجہ زین الدینی ایں۔ جی۔ چندے دیگہ واجہ شاں باقاعدہ ستون نمایاں ایں۔ اودا وتی قوم ءِ، وتی مردمانی۔ و ایشانی کرا روگا مردم یک قسم ءِ، اودا کرو، آ ستون ءَ روک اودا سکون ہم محسوس کا۔ بچا ما ادا انچو کس نشتگیں، بلے ما تعداد کم ایں، لیکن ما وتی وتی جاگہ یک وزن داریں۔ جی۔ ما مرچیں دور توکا انسان ویلیوز ختم بوتگا۔ جی۔ ویلیوز آف لائف، انسانی زندگی جو شخصیت آں، آ چیز ختم بوتگا۔ مگر منی نقطہ نظر باز مردم چہ مختلف ایں، من وتی ذات ءَ گوشاں۔ من چوشیں باز مزنیں قابل مردمے وترا نہ سمجھاں، لیکن من جو زاناں کہ من سمجھاں کہ بلوچ، من چونکہ یک بلوچ اتحاد ءِ یک باز کارکنے ہوں اور ذمہ دار وترا نہ گوشاں کہ ما مزنیں ہبرے بی گڑا۔ تو منی زندگی ءِ اے طالب علمی زمانہ ءَ چہ جی۔ اے یک چیزے قدرتی انسان ءِ توکا بی، اے قوم پرستی۔ آ من چون سکتا من ترا آئی ءَ گوشاں۔ من کسان اتوں، منا مئے کرا گل محمد لین ءَ مزنیں جاگہے استیں، ادا سنگو لین ءَ من نشتوں۔ جاگہ مزن ات، لشکر گڑا ہمے جنگ منگانی شوق ہر چکے ایر کن۔ گڑا من یک چیزے چارت، یک برے باز پرندہ میں بجری ہمے چیزے گپتاں، جمع کتاں۔ من یک چیزے سکے کہ درو پرندہ نا ہور کنگا چہ رند جب ہل داتا نا، تو جب بال بوتاں، تو ہرچ پرندے کبوتر کبوترے گونا روگا لگے، جنگ جنگے گونا روگا لگے، یا آئیے گونا روگا لگے۔ تو من کسانی یک چیزے سکے کہ انسان جو ہستے ہیں، آ وتی ہم جنس ءَ پسند کن۔ اے انسان ءِ ایک نیچر ہے۔ واجہ اسماعیل جان، تئی ما باز منتوار ہیں، تو مارا وقت دا۔ لالا، تئی باز مہربانی، باز مہربانی۔ بہرحال، شمئے خدمت باز مزنیں خدمات آں اور ہمشی سرا شما اگر قائم بیتاں اور بلوچ کلب ءَ انگا جی۔ شین کنتاں۔ انشاءاللہ۔ انشاءاللہ اے بلوچ کلب وتی نام ءَ وت پیدا کن، نامی پیدا کتا زمانے چے۔ یک شریں شریں بنیاد ایریں۔ میں دیوان ءِ تہا لیاری ٹاؤن ءِ چیئرمین ناصر کریم، لالا فقیر محمد بلوچ، سعید بارکزئی، رمضان بلوچ، اسحاق خاموش، دوست محمد دانش، واجہ محمد نور رحمانی، شریف دہانی، عابد بروہی، کہدہ عبدالسلام، عیسیٰ بلوچ، رحمان آزگ، غلام محمد خان صاحب و برکت ملک رئیسی ءَ بہر زرت۔ واجہ مولانا عبدالسلام عارف ءَ ماں بحرین و بلوچ کلب ءِ واجہ اسماعیل آزاد ءِ جوانیں کرد و جہدانی باروا تران کت۔ وہدے کہ چیئرمین ناصر کریم، لالا فقیر محمد، رمضان بلوچ، اسحاق خاموش و اسماعیل آزاد وش اتک کت۔ جارچینی ءِ ڈبہ شریف دہانی ءَ گون ات۔ گڈسرا اسماعیل آزاد ءَ ماں بحرین ءَ بلوچی زند، بلوچ کلب و آئی ءِ جوانیں کرد و کارانی باروا تران کت۔ History maker Balochi.